ورلری کا دربانا ورلری کا دربانا او جبریل یما او بل نبی سرور دیرا سارا درخیجو کا دردانا درخیجو کا دردانا مکی مدنی آشمی دل بر دیرا سارا یا بحکم دا اللہ و مبتہا مقام تتلی واپس پلار د مسجد اقصا یم راغلی نو د امر د سبحانه یا د امر د سبحانه او یوازې نه یم د خیر البشر دی را سره ورلري که دربانه ورلري که دربانه نو جبریل یم او بل نبی سرور دی را سره داخل چه هاشمی نبی پا مسجد اقصا شو پری فضل دباری وشو امام الانبیاء شو نو افضل دی دا ارچانا افضل دی دا هرچانا او زپورتا دا کونینو معتبر دی را سارا ورلری کا دربانا ورلری کا دربانا جبریل یم او بل نبی سرور دی را سارا پا مسجد اقصا ختم مسرا شوا اسماعیلا میراج تا ارادا دا مصطفی شوا اسماعیلا زی پاس دا ارسمانا یا زی پاس دا ارسمانا پرمان دا خطو برا دا اکبر دی را سرا ورلری کا دربانا ورلری کا دربانا نو جبریل یم او بل نبی سرور دی را سرا آدم یونس یوسف عیسی هارون موسی بوینی کعبہ بیت المعمور کی ابراہیم بابا وینی نو کی سوورا زمانہ یا کی سوورا زمانہ بہتر دا مرسلانو پیغمبر دی را سرا رئیس میں تخلص نم عبداللہ لقب لبید کھڑو جوڑ میں دا محبوب نا اتپہا وزن جدیدہ زی اور میں دا دہانا یا زی اور میں دا دہانا عاشق پی باند سے زما مجمر دے را سرا محمد احمد محمود مصطفی دا تمام انبیاء و مقتدائی پا ادم کی شوی قبل دا ملائکو پا صورت دا نوخ راغلی نا خدائی اے عرب شوی کلیم پا کوہی تور کی دا وریز پا پانو خطی عیسائی دا روح دا مرتضی علی حیدری مدینہ کے پجوسا دفن جدائی